هن وقت آئون موجود آهيان کپري ۾. اڄ توهان کي ٻڌائيندو هلان ته کپري جي سنگو روڊ تي سنت سڏارام صاحب جو ميلو آهي اهو ملهايو پيو وڃي، جنهن ۾ مذهبي عبادت ڪئي وئي آهي ۽ دلي سڪون حاصل ڪيو ويو. جنهن ۾ سنڌ پنجاب جي مختلف ياترين وڏي انگ ۾ شرڪت ڪئي آهي. پاڪستان جي لاء دعائون ڪيون ويون آهن. هتي جيڪي شيوڪ آهن ياترين هنن سان ڳالهائينداسين ته اهي ڇا چوندا. گائون ۾ پريتم عمر رام بجناڻي سيواداري واري مندر پاسورام ميلو آج هت جاگرڻ جو ميلو وه پڙيو ميلو 58 50 نه 58 آٺ بار هوا اهو ميلي نا جاگرڻ ٿئي پيو، جيڪي ۾ اڳي به سگر کي بڙا بڙا ياتري آيا ٿا دور سان ۽ باولپور سان آيا اپني کماڻا رام ٺڪو هينئر نه آهي ۽ لوڻا رام آيا 35 چڪ سان پنجاب سان ۽ 35 چڪ سان آيا اي آيا ڏهرڪي سان جمع رام هينئر نه آهي بيگر جات ۽ پورن رام مهاراج ۽ گجرا رام پراڻو سيواداري هينئرو اي به اي ٻيا به ياتري آيا آهي ۽ گينا رام آيا اپني خانا پيرا مهاراج اپني اڳ مندر سيواداري امل جيرا پوترا پيرا مهاراج سوامي نا ليو ٿارو پيرا حڪما رام پريتم رو ڇوڪرو آج مندر ۾ ملي ويو. سدارام جي نا ارداس ڪران ٿا سدارام جي سڀ رو خير ڪري، مانو ملڪ پاڪستان رو خير ڪري، آيا جيڪا رو خير ڪري، جيڪي آسا لي آيا اها آسا پورن ڪريا، دکيارا دور ڪريا دک، روڳيارا روڳ جهاڙيا، نندنيا ڌن رهيا، بانجيارا پتر رهيا، جيڪي ويچارا بڇوڙا ڪريا مارا تون ميڙا ڪري، جيڪا گهر ۾ ڪڙي ڪليش اهي ناس ڪري، سک ڪري، شانتي ڪري، سڀ ملي ڪري سدارام جي جئڪار بول جئي سدارام، بول سدارام جي مهاراج ڪي جئي هو، بول سدارام جي مهاراج ڪي جئي هو. هي اسان جا هي ڪي بي سي کپرو را نمائندا جيڪا هي مهرباني هي جيڪي اسان جي ميلي ري اڳي به رونق بڻايا ٿا، هاڻي هڪ اهي ملي ڪري دنيا جو ٿي اهڙو هڻا ڪرو آئي گيو ڪمپيوٽر دور آئي گيو ڀائي. ڌنيواد. ائين ڇوڪرا نوجوان جيڪا سائنسدان ٿيا. گاتي رو سلسلو شروع ٿيو هي گوڙا گام کان، گوڙا گام معنيٰ بابا سدارام جي را ڀائي هتا گومند رام جي اور مهاراج گورک رام جي ٻئي ڀائي. گورک رام جي رو پريوار بابا مجنا رام جي پيرومل پريم نگر مجنا رام آشرم هي، جيڪي ۾ سپوتر مهاراج رڌا رام ڪانتي رام هي. گومند رام رو پريوار گوڙا ۾ رهي سڀ. اهي را سپاتر پير مهاراج گادي پتي هتا ڪرنو رام جي، ڪرنو رام ڇڏامو رام جي اور ٻيڙو اپني موٽو رام جي، موٽو رام جي رو ڀائي تارا رام جي اور ڪرنو رام جي رو ڀائي بمبو رام جي هتا. ٻيجو ٻيارو بهو پريوار هي. اهي ۾ شارٽ ڪٽ سان بات ڪري هڻائون. سينگارو سنجوڳ هتو پاڪستان ۽ ملڪ ايڪ هتو، اهي ملڪ ۾ آتا جاتا رهتا. اهي ٽي مهيني مهيني هڪ پودو لڳائي گيا ٿا. آج اهي پودي ۾ 58 برس ٿيا حياتي رهي ته نصف صدي گذري جاشي جيڪي هئا ڀيڙا متا رهي ڇي بابا سدارام جي را. ٻيجو ڪو ڪوشچن؟ جي پنجاب را ماڻهو گهڻا آيا ٿا، جيڪي رو سبب ڪي هي ڪي بابا سدارام جي جيڪا شاعري هي جيڪا گهڻي هي سرائيڪي منجهه هي. بابا سدارام جي جي ٻولي هي ڪي ٻه ٻوجهه ستان ڪي ٻولي، ٻه ڪيو ٻسر نا ڪي ٻسي تون ستاري ٻولي سڻ ته تان جو ڪلياڻ هي. ٻه ٻوجهه ستان ڪي ٻولي لک دين انت ڪي لولي. تو پنجاب ري ملڪ سان بابي ري پيار گهڻو هتو. بابي هتان جوڳ کان لي ڪوٽ مٺڻ ملتان کان اڳ تائين يوگ ڪريو هي. اهي يوگ ري مهينا ڌوڻي لڳائي هي جاء حياتي پرتاپي هي. هي جيڪو سداڻي دربار هي اهو سدارام جو اي جتا پر وقت اها شيوا ري ڦر سان اها گادي ٺاهي هي. جيڪي را ميلا لڳا پيا جتي به دل ڪئي شيوا گرن جي سي تي ويا رنگ ۾ رچي ڀئي. ۽ شيوا سڀ سي موٽي. جو ڪي ڪي گام ۾ ڀوت گهڻا هتا اتي ماڻهو بابا سدارام جي لاء ارداس ڪري ڪي بابا اسان ڀوت سمهڻ ڪونه ٿا ڏي، پڇون هتي گهڻا آهن. اهي ري ڪري هي بابا تون اسان تي مهرباني ڪر. هو پيپر لهرو گاهه هتو اتي پنو دادرا وارا رهتا ڪوئي ٻيجا ڪي ٺاڪر راجپوت رهتا. اها بابا سدارام جي لاء ارداس ڪري ڪي بابو گيا جي اهي گاهه ۾ پاڻي اور آپ ڏانگ لي گاهه سڄي مان ڪار ڪڍي آيا. ڪي سادل ميلو ستگرو ڪور ميلي ۾ مذڪور رام دعائي رام ڪي تو بڙ گئي سڀ اور. جيڪي ڀوت هتا اهي سڀ ڀڄي ڳيا، بڇو ڀڄي ڳيا. اڄ اهي گام ۾ ماڻهو پئسي بابا سدارام جي جئڪار ڪرن ٿا ۽ آپ سميانڪول ميلا به لڳائن ٿا. پيغام هي جي سدارام جي صوفي سنت هتا اوهان انسانيت جو درس ڏنو ٿو ڪه سمرن ڪرو اهي سان اوهان جو ڪلياڻ آهي. آپ ري آپ ۾ ڌيان لڳاؤ جي رول صاحب ڪيو ٽوٽي هڻي ڏس پاڻ ۾ پسان جا پيئي نڪي خلق نڪي ملڪ نڪي پڻ اسوئي وائي ٻي سڀ ويئي هونگ پريان جي هيڪڙي هونگ ڪنهن تان اومڪار سمجھ چڪو آ پن گرو ڏئي ٿو او اهي سان ڌيان ڪرو اوهان کي موڪش اوهان جو ڪلياڻ ٿئي جاسي. اسين دعا ڪريون اسان جي ملڪ ۾ ڀڳوان سک شانتي ڪري اسان جي ملڪ ۾ خوشحالي ڪري ماڻهو جيڪو آهي سک سان وقت گذاري ۽ سک سان ملي ڪري پرماتما ڪري اسان جي ملڪ جي ترقي ٿئي بس اسان جي ٿئي اسين پاڪستان لاء دعا گو آهي جيڪي ملي ياتري آيا سڀ پاڪستان لاء. ڏسو اسان هر سال سائين سنت سڏارام صاحب جو سالانو ميلو لڳندو آهي ۽ اڄ به سائين جي دعا کان سائين جي مهر کان سڀ پانڌيئڙا هتي آيا آهن. هتي سنڌ ۽ پنجاب ۽ ريگستان وارا ڪي به پانڌيئڙا هتي اچن ٿا هر سال ۽ اڄ به موجود آهن. اسين جيڪو به هتي سائين جيڪو سنت سڏارام صاحب جو سدائين صوفي جو رنگ ۾ رهيا آهن ۽ سائين سدائين صوفي رنگ کي پهچانيو آهي. اسين به اڄ هي چئون ٿا ته اسان کي ڪا ڀيد ڀاء ڪونهي، سڀ پاڻ ۾ ڀاء آهيون ۽ اسين هي چونداسين اسين هن ۾ ويٺا آهيون پاڪستان ملڪ ۾ هن لاء سائين لاء دعا گهرنداسين سائين هن ملڪ کي سدائين خوش ۽ آباد رک اسين ڀائرن وانگي رهون. جي ناظرين هنن جون توهان ڳالهيون ٻڌيون هنن جو چوڻ آهي ته هتي اچڻ سان اسان کي دلي سڪون ملندو آهي ۽ مذهبي عبادت ڪندا آهيون ۽ پرماتما جو سمرن ڪندا آهيون سنت سڏارام حق سچ جي ڳالهه ڪئي ته پرماتما جو سمرن ڪيو جيڪو توهان کي مڪتي ڏيندو ۽ ان جو هڪڙو منتر به آهي ۽ چئي ٿو ساڌو ميلو سنت ڪو ميلي ۾ مضبوط رام دعائي رام ڪي ڀڙڪ گئي سڀ ڀوت مطلب ڪٿي اگر ڀوت پراڻي توهان کي نظر اچن ٿا ته اهو منتر ان جو اچارڻ ڪندو ته اهي هتان کان توهان کان پري ٿي ويندا ۽ سنت سدارام صاحب جو گوڙا جي اندر به اتي به مندر آهي ۽ کپري جي اندر به مندر آهي ۽ پنهنجو پيرومل جي اندر به اڄ ميلو کپري شهر ۾ لڳو سڀاڻي پيرومل جي اندر آهي ۽ اهو جيڪو مڙهي صاحب آهن جي اسان توهان کي لائيو درشن ڪرايو.